بسم اللہ الرحمن الرحیم۔ میں ممتاز طارق ہاں، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ اڄ ݙینہہ ٻہوں چنڳا نکتھا کھڑا ہا۔ ساݙا ہک دوست ول آیا ہا ایران دے وچ زیارات کر تے، چیئرمین کوٹ جانو سردار قمر خان مداݨی۔ اساں ڳیوں انڈس روڈ دے اتے، اپݨا سیف اللہ خان سومرا کونسلر ہے ساݙا۔ ایہو ٹوپی والا جوان جیڑھا ٻیٹھے، ہیندی آڑھت ہے، اتھاں ہی کٹھے تھیوں۔ حسیب خان، مختیار خلیفہ، اے اساݙی ترائی ہے بھلی، اݙاہیں ڄلسوں اوکوں اڄ مبارخی ݙیسوں۔ مختیار خلیفہ سہرے گھن آیا ہا، ہوندے نال سہرے چیندے تے موٹر سائیکل تے حسیب خان، اساں تے مختیار خلیفہ روانے تھی پیوں بھلی ہوں دوست کوں مبارکباد ݙیوں، سہرے پواؤں۔ رستے دے وچ تلائی دے اتے موج علی دے لݙو گھدن سے۔ موج علی دے لݙو بڑے مشہور ہن۔ بھلی چلو مبارخی ݙیوݨ ویندے پیوں، سہرے ہی پویسوں، اولا بندے ٻیٹھے ہوندن، انہیں کوں مٹھائی وی کھویسوں چا، منہ مٹھا انہیں دا کرویسوں خوشی دے وچ۔ کیویں کلو ݙیندے ہو؟ 250 روپے۔ اوہے لݙو تے سہرے چیندے اولا ٹر پیوں غازی چوک والے پاسے۔ ولا سردار قمر خان دی جاہ تے پہنچوں، ہوں کوں پھل پوین سے۔ اونکوں سفر کنے بخیر واپسی سردار ناظم خان وی نال ہن، انہیں دے، انہیں کوں مبارخی ݙتی سے، سہرے پوین سے۔ انہیں کوں جیڑھے ویلے مل گھدے سے، ولا انہیں دے نال ایویں کھڑ کریں فوٹو بݨوائن سے۔ فوٹو بݨوا تے ولا تیاری ہئی۔ ساݙے علاقے دے وچ تلائی والے دے اتے کوڑا خان تھہیم دی شادی ہئی۔ اوندے اتے اساں ولا اے سارے جوان، قمر خان مداݨی وی نال، اوندے نال اساں شادی دے اتے لنگھ ڳئے۔ اتھاں قمر خان کوں پڳ پوائی ڳئی ہے، پھلاں دیاں پتیاں نچھاور کیتیاں ڳئن، کوڑے خان دی طرفوں استقبال کیتا ڳئے۔ تساں اے استقبال ݙیکھو، اڳوں شادی ݙیکھسو۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔